To ask a couple of follow-up questions. May you please tell us your full names and the media house you are coming from? First question. عبوب زكريا راديو عادي رحبوا لي راديو مدينه اف ام ماتش بريس. سي عبوب اليوم شفنا المنتخب الوطني بواقعيه وفي خط تصاعدي مقارنه بالمباراه الماضيه. شنو هي يعني اولا بعدا كنهنيوكم على العرض صراحه اللي كنقيم. شنو هو السر اللي خلى المنتخب الوطني اليوم لعب بواحد الواقعيه وشفنا كمباراه نهائيه قبل الاوان؟ كيف ما صرت في المقابله الماضيه قلت بانه لونطام دو لا كومبيتيسيون اي تري امبورطون بالنسبه لينا، كان علينا بان نحصلوا 3 بوان. الحمد لله تاثلنا. لو دوزيام ماتش اون ابوردي كونتر اون ايكيب اللي غتكون بارمي لي فافوري في لا كوب دافريك ديال لي يو 20 لان سيت اون ايكيب تري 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 تكنيك، سيت اون ايكيب اللي عندها دي انديفيدياليتي اللي هي قويه. كيف ما قلت لك حنا الهدف ديالنا هو اون مونت اون بويسونس. لو بروميير ماتش دوزيام ماتش تكون عندنا اون ايفوليسيون في اللعب، تكون عندنا اون ايفوليسيون او نيفو ديال الاداء. الحمد لله تاثر لينا دابا. اللاعبين كانوا الحمد لله كومباكت وحتى التعليمات اللي تعطات طبقوها اللاعبين كما ينبغي. بالنسبه لنا كانت تغييرات لبعض لي بوست ديال اللاعبين لان عرفنا بريمير ماتش اون تروفي دي لاكون في لو جو. الحمد لله اون ميتريزي لو جو اوجوردي. كيف ما قلت لك تحت لنا العديد من الفرص لا اون بريمير ميطون لا اون دوزيام ميطون. البروميير ميطون ميم كون ا جوي كونتر لو فون سي نو كي ا ميتريزي لو بروميير ميطون. الحمد لله كيف ما قلت لك نقطه احسن من لا شيء. كيبقى لنا نوتر ماتش اللي هو كونتر لا تنزاني. نحاولوا ان تكون عندنا اون بون ليكتور ديال لادفيرسير. احنا خدامين عليها وان شاء الله باذن الله نقدروا، لان الهدف ديالنا هو نكونوا الاولين ديال المجموعه. لانه كيف ما قلت مقابلات اللي هي قويه، مقابلات اللي صعيبه. كانت بالنسبه لي شفنا المجموعات الاخرى فكتعتبر المجموعه الاقوى على مستوى لاكوب ديال لاكوب دافريك ديال موريتانيا. المجموعه اللي كنتواجدوا بها 3 ايكيب ايكيتابل افيك ان تي افونتاج كيف قلت لو غانا، لانه سي لا سول ايكيب اللي كان عندها لعبات في 2 زيديسيون ولا 3 زيديسيون. عندها واحد المعرفه كبيره بهذا لاكوب دافريك. حنا غبنا بوندون 15 ولكن رجعنا بقوه الحمد لله. وكنتمنى ان شاء الله باذن الله كيف هاد لا ديناميك اللي كانت عندنا ابوردي مي جوار الى بورد لو تروزيام ماتش افيك سيت ديناميك باش نقدروا ان شاء الله باذن الله نحزوا بطاقه التاهل ولما لا نكونوا احنا الاولين ديال المجموعه ان شاء الله باذن الله. He said that for us, for Morocco, it was like the most difficult group in the whole of this competition, with Ghana, who has like, they are the main favorites in this group because they played a lot of competitions lately. Unlike Morocco, we weren't here from like 16 years. For the game, he corrected many mistakes that some players of Morocco has done in the first game. But now they made like a perfect game. They played a good game against a good side. He said that in the first half it was difficult because Morocco has played against the way of the wind. But even with that, Morocco has played a very good game. Now he's from this night, he started to analyze the next opponent, which is Tanzania. And he said clearly that the main objective of Morocco is being in the first place, to end this group stage in the first place above of all. And after that, go match by match. Thank you. Next question. I'll take yours and then him. Hello, my name is Mohammed Salim from Halarim Sports. My question is to the Ghanaian coach. First of all, we wish a quick recovery to your player, inshallah. My question is, what did you miss today? Because we were expecting Ghana to strike. Well, what was missing? Yes. Il vous salue d'abord et il vous souhaite un bon rétablissement pour votre joueur qui est blessé. Et il demande est-ce que vous n'avez pas de regrets parce qu'ils attendaient aux Ghanéens de au moins gagner aujourd'hui. Well, we miss. What I would say is we didn't create a lot of chances. On the defensive side, we were better, but on the offensive side, they were coming on us. Both countries respect each other. I said it here. From the Black Stars down to the youth teams,
Morocco, Ghana, we are almost equal. Yes, he is also saying for about 6 years they were not in this tournament, and likewise Ghana. We also were not. This is another opportunity for us to showcase and bring back the love to Ghanaians. So to me, I'm okay. Playing draw with Morocco is a good thing. We've done because Morocco in Africa, everybody knows. And then I said again, Morocco is a boogie club to Ghana. Since I was small, I watched Blaster, Morocco, they come to Ghana to beat us. But this time we want to change the trend. So the bottom line is we want to qualify, and that is the most important thing. So it doesn't matter where you are, so far as, like today you scored, I scored, maybe if you qualify, I also qualify. But we all drew, we still have one match to play. So we hope that at the end of the day, we will be able to beat Gambia and then also top the group and then qualifies for quarterfinals. Translate. Il dit qu'il n'a pas de regrets. Tout le monde savent que les deux pays sont égaux, les deux équipes sont égaux. Parfois aussi les Marocains gagnent, parfois les Ghanéens aussi. Chacun à son tour. Donc pour le moment, il focus sur le match prochain avec les Gambiens et il souhaite que, Inch'Allah, ils vont gagner, les Gambiens. I'll take the last question and then we close. Yeah. السلام عليكم. شيخ محمد من الإذاعة الموريتانية. سؤالي موجه للمدرب المغربي. هل كنتم تتوقعون أن يظهر المنتخب المغربي بهذا المستوى الكبير هذا المساء أمام غانا؟ وبالنسبة لكم هل تنزانيا ستكون ند أمام المنتخب المغربي في اللقاء القادم؟ Could you translate? Yes, you can translate in English. Est-ce que vous, monsieur, est-ce que vous pensez que... English. Yeah, sorry. Do you have any hope that the Moroccan team will gain in the match coming? Do you have any hope? Okay, that's good. اولا غنجاوبك على السؤال الثاني، السطر الثاني من السؤال ديالك، لان قلتي لي بانه لا تنزاني واش كتبان لك جميع الحظوظ متساويه في حال هاد لي جروب، لانه بارفوا سي تي ني با كونسونطري وما تقدرش تكون في الماتش ديالك وتكون بواحد لا كونسونطراسيون توتال وتوجد اللاعبين ديالك كوم لو فو، تقدر تخسر وتقدر تغادر المجموعه، لانه جميع الامور باقا ما تحسماتش. كاين ان بتي افونتاج كيف قال لو كوتش غانيان ديال لا ديال لو غانا، لانه عندهم بليس 3 حنا عندنا بليس 1. اون فا جوي كونتر لي دو زيكيب اللي عندهم 1 بوان، فكنتمنى ان شاء الله باذن الله ندخلوا ونحققوا الفوز. حتى التعادل غير كالفينا، ولكن ان شاء الله باذن الله نحاولوا نحققوا الفوز باش نكونوا الاولين في المجموعه، باش نتفادوا اصطدامات مع فرق قوي اللي غتكون قويه ديال المجموعات الاخرى، وان شاء الله باذن الله. فالفريق ديالي فريق متكامل، عندنا دي جوار اللي هما متجانسين، اون نوتر بلان دو جو كنعرفوا اون في لا بليبار ديال لي ماتش عندنا اون لاناليز، كتكون عندنا لا ليكتور ديال ليكيب ديال الخصم، وان شاء الله باذن الله كل مقابله عندها لا فيزيونومي ديالها. كنتمنى ان شاء الله باذن الله الاداء اللي قدمناه اليوم مع غانا يكون ان شاء الله في المقابله ديال لا تنزاني، وكنظن بانه الا كان هذا الاداء فغنقدروا نفوزوا ونقدروا ان شاء الله نحزموا، وابخي غندوزوا لي ماتش ديال لو بو، غندوزوا لي ماتش دو بول، وغيولي عندنا دي ماتش ديريكت، وديك الساعه ملي كيكون عندك دي ماتش ديريكت سي ان نوتر كونتكست. نتمنى ان شاء الله نكون غاديين في هذيك لا كومبيتيسيون بروغريسيفمون باش نقدروا ان شاء الله نمشيو ابعد الحدود في هذه المسابقه. Thank you. Translate.